السلام عليكم الإخوان. جيسبر كو فوز الي بيان، وإن شاء الله تحاولوا توجدوا في هذه الأيامات. راه مبقى الامتحان والو. دونك أنا اليوم جبت لكم واحد البرودكسيون إكريت اللي زعما تقدروا ديروها في جميع لو سوجي، كو سو سوا مثلا الشعوذة، لا سوبرستيسيون، كو سو سوا مثلا لا سوليتود، لا فونجونس، لا ليكتور، لا ريسبونسابيلتي، لينيورونس، يعني كاع لي سوجي. المهم تو لي سوجي اللي كيما تحط لو سوجي غادي تخدموا بهاد لا برودكسيون، وان شاء الله غادي تجيبوا فيها نقطه مزيانه. نبداو على بركه الله. دوبوي بيل لوريت لا كيسيون دو مثلا داك لو سوجي دوبوي بيل لوريت هي زعما منذ زمن طويل. المساله ديال غدير بين هذاك الشيء اللي داير انا بالصفر هو اللي غتحطوا فيه لو سوجي كيما هو. A souvent introduit un clivage classique entre les partisans qui soutiennent cette idée et les détracteurs qui la dénoncent. يعني منذ مده هذا المشكل هذا كان داير واحد الكليفاج، انقسام الى فئتين: فئه تساند هذه الفكره وفئه اخرى تدحضها ولا تقوم بنقدها. laquelle des deux idéologies peut-on donc défendre؟ هنا وحده من هاد الفكرتين يمكن ان ندافع عليها. En effet, ceux qui défendent le sujet، يعني داك لو سوجي فين ما داير انا لو سوجي غاديرو في بلاصتو هذاك الموضوع. علاش نتوما غادي تهضروا سواء كما قلنا مثلا لا ليكتور، ولا مثلا بحال لا سوبرستيسيون، الشعوذه مثلا، لا ريسبونسابيلتي ايتترا. المهم en effet ceux qui défendent هذاك لو سوجي avancent un certain nombre d'arguments. يعني دوك الناس اللي كيأيدوا ديك الفكره يعني كيقدموا مجموعه من البراهين. D'abord parce qu'ils pensent que le sujet est tellement essentiel dans la vie de l'être humain، يعني كيعتبروا ان هاد الظاهره او هاد المشكل هو يعني جد ضروري بالنسبه للحياه تاع الانسان. Ensuite, ils sont persuadés que ce sujet demeure la solution la plus efficace pour endiguer les problèmes personnels. يعني هاد الفكره او هاد السوجي يعني واحد يعني حل بالنسبه لمجموعه من المشاكل الشخصيه. Enfin, ils voient dans le sujet un moyen approprié pour l'aboutissement de leurs objectifs. يعني كيشوفوا ان هاد الظاهره او هاد الفكره هي كتبقى واحد الوسيله يعني approprié، مناسبة بالنسبة للحصول على أهدافهم. De l'autre côté, un bon nombre de personnes dénoncent le sujet. يعني من الجهة الأخرى واحد العدد من الأشخاص يدحضون هذا الموضوع. Pour eux, cette idée incarne des impacts négatifs sur l'individu et la société. بالنسبة لهم هذا كيمثل واحد مجموعة من النتائج سلبية أو الآثار سلبية على الشخص وعلى المجتمع. En plus, le sujet يعني وكذلك هذا الموضوع dénote d'un problème de turpitude morale. يعني كيمثل لهم واحد كيدل على واحد المشكل ديال turpitude morale هو الفساد الأخلاقي. Enfin, cette idée représente pour eux une destruction des liens de fraternité qui unissent la communauté des peuples. يعني هاد الفكرة كتمثل يعني بالنسبه لهم واحد الدمار بالنسبه لدوك لي ليان دو فراترنيتي، يعني اواصر الاخوه التي تجمع يعني المجتمعات. En guise de conclusion، يعني في خاتمه شنو نقولوا؟ Je dirais que chaque partie défend sa propre idéologie sur la base des arguments précités. يعني كل بارتي كتأيد دوك او كتدافع على الفكره ديالها انطلاقا من دوك البراهين اللي ذكرناهم. Pour cela, je suis viscéralement neutre à l'égard de ce sujet. يعني أنا بشكل تلقائي أنا يعني neutre، يعني محايد بالنسبة لهذا السوجي qui a fait couler beaucoup d'encre، الذي أصال الكثير من الحبر et qui restera sans doute un débat ultra controversé، الذي سيبقى موضوع مثير للجدل. نتمنى تكونوا استفدتوا، وحاولوا تشتركوا في القناة باش يجيكم كل جديد ان شاء الله.